Bismillah, alhamdulillah, wa salatu wa salam ala rasulillah. Chers étudiants, assalamu alaikum. Donc, faire la vidéo de TD Nbattelkoum, la résolution de l'exercice 16, Inch'Allah, et il y a un autre exercice. Donc, on parle directement l'exercice. Donc, l'exercice 16 de dynamique, bien sûr. Deux masses M1 et M2 sont reliées par un fil inextensible de masse négligeable, passant à travers la gorge d'une poulie de masse négligeable. Donc, كتلتين M1 و M2 مرتبطتين بواسطة خيط عديم الامتطاط ومهمل الكتلة. دونك هذا يمر على محز بكرة مهملة الكتلة. وقلت لكم في la vidéo précédente si la poulie est de masse négligeable elle n'a pas d'inertie. donc إلا كانت الكتلة تاع البكرة مهملة ما عندهاش عطالة، حب يقول ما عندها aucun rôle هنا، تولي جوست سي ان انترميديير entre les deux masses. حب يقول الفيل هذا راهو هكذا، مي لو كان جا اون لين دروات سي لا ميم شوز. Les deux masses peuvent glisser sur deux plans inclinés d'un angle alpha égal à 45 degrés par rapport à l'horizontale. يعني الكتلتين يقدروا ينزلقوا على دونك سطحين مائلين، كل واحد منهم مائل بزاوية ألفا تساوي 45 درجة بالنسبة للخط الأفق. La masse M1 هذه عطاها لنا اللي تيقال 1 كيلوغرام est reliée à un ressort، يعني مرتبطة بنابض de constante de raideur K égale 100 نيوتن par mètre. يعني النابض اللي مرتبطة به la masse M1. دونك يقول لك relié، حب يقول ماهيش جوست متكية عليه، راهي مسودية معاه هنا. دونك هي لاصقة في الطرف هذا تاع لو رسور، وعنده ثابت المرونة 100 نيوتن على المتر. لا دوزيام اكستريميتي دو رسور يعني الطرف الآخر للنابض est fixé à un mur comme le montre la figure ci-contre. دونك الطرف الآخر للنابض قال لكم مثبت إلى حائط كما نشاهد في الشكل المقابل. Le contact entre les masses et les plans، دونك هنا puisque قال لنا sont، donc c'est soit les contacts soit on dit le contact est caractérisé. Donc, le contact entre les masses et les plans est caractérisé par les coefficients de frottement statique mu S05 et dynamique mu D c'est 0,3. La nature du contact entre M1 et ce plan c'est la même que celle entre M2 et le plan. يعني طبيعة التلامس بين هذه الكتلة M1 والسطح اللي محطوط عليه هي نفسها الطبيعة اللي كاينة في التلامس بين M2 والسطح اللي محطوط عليه. هو علاه بيسك هنا وهنا عندنا نفس الثابت مو اس ونفس الثابت مو دي. كيسيون 1 قال لكم لو ريسور نيتون با ديفورمي، يعني النابض غير مشوه. واش معناتها؟ كون تشوفوا واش درت لكم هنا، حب يقول او ديبار النابض راهو في الطول تاعو الاصلي، حب يقول إلا راهو في الطول تاعو الاصلي راهو غير مشوه il n'est pas déformé. حب يقول ما راهو يجبد لتحت ما يطبع الفوق. بور لو مومون ما عنده aucun رول، ما عنده حتى دور. Déterminer la valeur de la masse M02 au-delà de laquelle l'équilibre est rompu. اخترت لكم هاد لو مو au-delà يعني فما فوق ولا ما فوق، وعلاه باش نبين لكم بلي فيها ان اكزرسيس دو فيزيك. كل كلمة عندها لو بوا تاعها، عندها الأهمية تاعها. صديق ما كاش كلمة تتحط هكذاك بلا سبة. كي سي بور سا ان اتيديون كي يقرا ان اكزرسيس يقراه بالعقل، باسكو دي فوا لا ريبونس تكون فيها ان مو اللي ما يرماركيهش ميم با. كي نقول لكم au-delà elle est importante، حب يقول لو كان قال en dessous تولي لا كيسيون عندها معنى آخر. دونك هنا باش نشرح لكم لا كيسيون قبل ما نبداو نجاوبوا عليها ناخدو on va prendre un boule هكذا تفهموا واش نقصد ب au-delà و en dessous. دونك supposons هذا هو لو بلان تاعنا، نرسموه برك à peu près. de toute façon هنا on va pas pour le moment représenter vraiment les forces ou là, juste je vais expliquer quelque chose. Donc, je représente les masses et le fil, et je ne représente pas le ressort. النابض مازال ما نرسموش puisque pour le moment ما عندوش دور. هو واش قال لكم هنا؟ حدد الكتلة M02 اللي فوقها، قال لكم au-delà de laquelle يعني اللي لو كان نفوتوها ولا نديباسيوها l'équilibre est rompu يعني يكسر التوازن ولا يحدث خلل في التوازن. لو كان قال لكم déterminer la valeur de la masse M0 en dessous de laquelle يعني اللي تحتها يصرى خلل في التوازن، السؤال يولي عنده معنى آخر. هنا إلا رماركيتو M1 راهي فيكسي، M1 سي 1 كيلوغرام. هنا عندنا سوا التوازن، صدير كي نحط هذه تيكيليبري هذه ويبقاو كيما راهم،
soit وحده تغلب الاخرى. مي هنا عندنا دو بوسيبيليتي، سوا M2 تغلب M1 دونك M2 تحبط وتطلع M1، سوا au contraire M1 تغلب M2 دونك M1 هي اللي تحبط و M2 اللي تطلع. هنا واش حب يقول؟ حب يقول M2 نقدروا نحصروها ما بين زوج قيم حديه، M02 اللي انا نحوسوا عليها و M02 واحده اخرى نسميها M02 بريم. بون انا مازال ما حليتش ليكزارسيس ليكم، دونك ناخذ دي فالور فريمون من راسي. ايماجينيو نريبونديو لا كيسيون هادي ونلقاو 4 كيلوغرام، و ايماجينيو نلقاو نريبونديو ونبدلو لا كيسيون نقولو اون دوسو دو لاكيل نحسبو M02 بريم نلقاو 0.5 كيلوغرام. واش معناتها هادي؟ حب يقول الكتله هادي M2 لو كانت تكون محصوره ما بين 0.5 و 4 الجمله تبقى في توازن. لو كان ديباسي 4 تولي هي اللي ثقيله بزاف على 1 كيلوغرام، واش يصرى؟ تحبط وهذه تطلع. العكس M2 لو كان تولي خفيفه بزاف طيح تحت 0.5 كيلوغرام صافو دير هي اللي تطلع و M1 اللي تغلبها. بيان سور ماشي دائما يكونوا عندنا هاد لي كا، فو با لعب تاني كيمد من راسو. il est possible M1 تكون تالمون خفيفه بزاف نوليو با امبورط واش نحطوه هنا ميم لو كان نقطع الخيط ما تحبطش. مي راني نقول دون لو كا ولا دون لو كادر جينيرال هنا عندنا دو ماس كريتيك نسميوهم هادو لي ماس كريتيك. كاين كتله اللي لو كان ديباسيوها يصرى خلل في التوازن، وكاين كتله اللي لو كان نجيو تحتها يصرى خلل في التوازن بصح في الاتجاه المعاكس. دونك هنا فوايي لامبورطونس تاع لو مو او دو، باسكو حنا راح نمثلوا القوى وندرسوا وضعيه التوازن، حنا راح نمثلوا القوى تاع الاحتكاك لي فورس دو فروتمون. لا ماس هادي لو كان تكون راهي رايحه تحبط لتحت لا فورس دو كونتاكت تجي للفوق، بصح لو كان تكون راهي رايحه تجبد للفوق رايحه تطلع au contraire لا فورس دو كونتاكت راهي تعرقل فيها وين للتحت. دونك هنا il est important dès le départ de savoir بلي رانا هنا راه يقول لكم رانا في توازن، بصح هاد التوازن لو كان يكسر راح يكسر وين؟ في لو سونس وين الكتله هذه تحبط وهذه تطلع. وعلاه؟ باسكو قالنا صيبونا الكتله M2 اللي لو كان نفوتوها يصرى خلل، ما قالناش صيبوا الكتله M2 اللي لو كان نكونوا تحتها يصرى خلل. Donc j'espère que vous avez compris la remarque. Donc je vais enlever le brouillon هذا, revenir vers le schéma que j'ai préparé. À côté تشوفوا تانيك la méthode de résolution de ce type d'exercice. هنا هو ما قالكمش représenter les forces ولا ni qualitativement ni quoi que ce soit d'autre. هو قالكم déterminer la valeur de M02. Maintenant je قلت لكم même si on vous le demande pas, c'est toujours intéressant pour l'étudiant de représenter les forces parce que ça vous permet de visualiser le problème تاعكم. نتوما برك ايماجينيو لو كان ندير لكم لا ميم فيديو نحل لكم ليكزارسيس بصح ما نرسمش كاع اوكان شيما، نبدا نكتب لي زيكواسيون نقول لكم الكتله M1 هاي القوه اللي تاثر عليها M2 نتوما ما تشوفوهمش هذوك لي فورس. سي تري ديفيسيل دو كومبروندر. دونك في لي زيكزارسيس هادو دو ميكانيك نيوتونيenne سي بيان دو فيزواليزي لي فورس. دونك نرسموهم اون بلوس ميم الا كان نرسموهم بطريقه كيفيه il est préférable يكون الرسم تاعهم لوجيك يكون منطقي. دوك تشوفوا واش معناتها. باغ اكزومبل نبدا بلا ماس M2 تتاثر باش بالثقل P2، اي بان P2 نرسمو كبير زالي فوغ وعلاه. دونك هذا سي P2. بيان سور P2 راح نفكوه الى مركبتين. دونك هذه مركبه موازيه للمستوي المائل نسميها P2 باراليل، ومركبه تكون كيفاه عموديه دونك نسميها P2 perpendiculaire. هذه راهي عموديه على المستوى المائل. كون تشوفوا في لي زيكزارسيس اللي درت طونك جو شوازي دو ترافاي افيك لي موديل دو فيكتور ما نسميهمش P2x P2y. اون هابيتود تانيك جي ريماركي شي لي ستوديون دي فوا بلا ما يفيقوا ينساو روحهم يكتبوا P2x P2y alors que d'un point de vue rigueur mathématique ما عندكمش ضرورة تسميهم P2x P2y الا ما رسمتوش محور OX OY، ومن بعد تلقى رسم هنا هذا اسمه P2x كي يشد هنا P1 يسقطو هذا يسميه P1x. سي كوم سي هذا هو لاكس OX مي هذا هو لاكس OX. دان بوين دو فيو ماتيماتيك نعاود ناخذ لو برويون اللي كنت نخدم به. انا عندي ثقل هكذا P1 ولا P2 الى زعما رسمت هنا محور سميتو OX ديسيديت نسميه OX ومحور نسميه OY هادي كي تسقطوها تولي تتسمى مركبة P2X P2Y وكي نتعامل معاها كمركبة هادي موجبة وهادي سلبة.
ما نتعاملش معها كالشده كيما راح ندير انا موجبه. دونك كي ندير انا هكذا هنا، الا رسمت هذا البوا بي 1 تاع الكتله الاخرى، كيفاه نسمي هذا بي 1 اكس؟ انا pour moi ça n'a pas de sens. Donc les gens ils ont pris l'habitude, ce qui est parallèle au plan يسميوه x, ce qui est perpendiculaire y. Alors que d'un point de vue rigueur mathématique, non. Qui تكتب P2x, ça veut dire que c'est la projection du poids sur un axe OX. Pour moi, il n'y a pas d'axe OX, pas d'axe OY, donc il existe P2x et P2y. Donc il ne faut pas l'insan يبين روحو بلي راهو يحفظ برك هكذاك les exercices ويحطهم. Maintenant, une fois qu'on a représenté le poids ماهوش وحده يأثر على la masse هذه M2 sinon كانت ما تكونش en équilibre. كاين دو فورس راهم يجبدوا للفوق يجينيو هاد لا ماس. وعلاه راهم يجبدوا للفوق؟ باسكو قلنا هاد لا ماس راهي حتحبط لو كان ما كاش قوه تعكسها. الوغ كاين اون فورس كي اي دو ا كوا؟ كاين ديجا لا طونسيون دو فيل. دونك هادي نسميها تي 2. ومن بعد لا طونسيون دو فيل راكو تشوفوا رسمتها شويه صغيره على بي 2 باراليل. حب يقول هي وحدها ما تكفيش باش و اونكور باش تشوفوا بي 2 جوغي دو نرسمو كبير كتر باش بي 2 باراليل يجي كبير كتر. هاد تي 2 ما تكفيش كيما راهي، نزيد لها شويه في لا فورس ولا في لانتونسيتي. ومن بعد يخصها شويه باش تيكيليبري بي 2 باراليل. هذاك اللي يخص. دونك اللي يخصها سي شكون اللي راح يجيبو لنا؟ دونك ا بو بري سا. هذا سي لا فورس دو كونتاكت. وقلتها لكم مقبله كي نكسبليكي. تصوروا لو كان كتب لنا في لا كيسيون هنا en dessous, ça veut dire que رانا dans un état d'équilibre limite وين لو كان الكتله هذه تنقص شويه تطلع. الا كانت رايحه تطلع حب يقول الاحتكاكات راهم يجبدوا للتحت باش يجينيوها. هنا هذه الكتله لو كان تزيد شويه راهي رايحه تحبط. ça veut dire que la force de contact a تجبد للفوق. mais en plus de C هذا نسميه C2 parallèle كاين un C2 perpendiculaire qui compense هاد la composante تاع le poids. donc كاين C2 perpendiculaire راهو يكمبونسي P2 perpendiculaire. La somme des deux c'est la force de contact. donc la masse M2 راهي تتأثر trois forces P2 C2 ou T2 كي نديكومبوزيهم كاع. C2 perpendiculaire يعاكس P2 perpendiculaire و T2 plus C2 parallèle يعكسوا لنا شكون P2 parallèle. donc الجملة راهي في توازن. très bien. maintenant je vais venir à la masse هادية M1 نرسم لو بوا تاعها. هادي جا انتيغي ما نرسموش كبير بزاف باش نطيحو في حاجة لوجيك. وعلاه؟ باسكو تي 2 لقيت قلنا كي يكون ان فيل بارفي. دونك هنا نشوف ابوبري لا لونغور اللي خديت في تي 2 ندير ليها لا ميم لونغور. دونك هذا سي كوا؟ هذا سي تي 1 لا طونسيون كي اجي سور ام 1. ما عنديش الدروا نسميها كيما سميت هذه. وعلاه؟ باسكو سي با لي ميم فيكتور ماهمش نفس الحامل. مي تي 1 في الشده يساوي تي 2 ونسميهم تي. ماتنون لازم كي نسقط هذا بي 1 المركبة هادية بي 1 باراليل. دونك il faut pas تغلب هادي سينو ما كاش équilibre. اون بلوس واش عندنا ان بي 1 perpendiculaire. ماتنون هاد لا ماس ام 1 هي تانيك راهي اون équilibre. دونك عندنا اون فورس دو كونتاكت نسميها سي 1 perpendiculaire يعني عمودية على المستوي تعكس بي 1 perpendiculaire. وعندنا اون فورس دو كونتاكت سي 1 باراليل لي كي نجمعها مع بي 1 باراليل واش راهي دير؟ راهي تعاكس تي 1 والمجموع تاع هاد زوج تاع سي 1 باراليل. بون هنا سي ان بو سورشارجي جيسبر تكونوا فهمتوا. دونك جو ريبيت. دونك لا ماس ام 1 تتأثر بي 1 سي 1 و تي 1. دونك لو بي 1 perpendiculaire يعكسو سي 1 perpendiculaire و ال T1 يعكسوه شكون P1 parallèle ou C1 parallèle. Donc, une fois que maintenant reste, j'applique le principe d'inertie. مبدأ العطال. نابليكيوه على la masse M1, نابليكيوه على la masse M2.
Alors la masse M1, je n'ai que P1 plus C1 plus T1, c'est égal à 0. Ou bien le vecteur nul. La masse M2, elle a P2 plus C2 plus T2, c'est égal au vecteur nul. Donc, à côté de هنا قبل ما ننسى la force de contact وعلاه رسمتها لتحت ماشي كيما هذه الفوق باسكو هاد لاماس رايحه تطلع الا راهي رايحه تطلع لا فورس كونتاكت اللي راهي تبلوكي فيها راهي تجبد لتحت. دونك l'importance تاع لو مو encore une fois لو مو او دو لو كان خلل في التوازن كان راح يصرى للفوق ça veut dire que هاد لو سي دو باراليل كان يجبد للتحت وهذا لو سي ان بيربونديكولير يجبد للفوق لو كان جات لاماس راهي رايحه تحبط. Donc il est important de connaître vers quel sens va se faire la rupture de l'équilibre. يعني وين راح يصرى الخلل في التوازن الجمله وين ولا الكتله وين رايحه تتحرك باش نعرف الاحتكاكات اللي راهي معيقه ليها اللي راهي معاكسه ليها وين راهو الاتجاه تاعها. Donc maintenant je vais faire quoi? On projette donc chaque masse ou chaque relation في الصح ولا chaque force sur deux directions. Donc وحدة كيف تكون parallèle et perpendiculaire. وهنا العبد إلا حب يكون ريغورو واش يكتب parallèle et perpendiculaire au plan correspondant يعني للسطح الموافق باسكو هاد لي فورس ناخدو une direction parallèle et perpendiculaire لهاد لو بلون. هاد لي فورس اللي راهم هنا نسقطوهم على une direction parallèle لهاد لو بلون perpendiculaire لهاد لو بلون ماشي في لو ميم. Donc on projette chaque force sur deux directions parallèle et perpendiculaire au plan correspondant يعني كل وحدة واش من المستوى رانا ندرسو فيه. Donc je vais commencer. نبداو هنا في هاد لو بلون قلنا عندنا T1 اللي هو T يعكس شكون؟ يعكس هاد الزوج يعكس C1 باراليل بلس P1 باراليل مي P1 باراليل سي M1 جاي بلا ما نعاود نديمونطري لكم بلي هنا سي ان سينوس مي ميم هادي ما تحفظوهاش تقدروا طيحوا في ان اكزرسيس وين ان بياج يديروا لكم هكذا ويديروا لكم الفا الفوق وين كان سينوس تولي كوسينوس وين كان كوسينوس تولي سينوس. سي بور سا جامي ان اتيديون يحفظ ان اكزرسيس لازم هو يكون مقتنع باللي سي ان سينوس سي با ان كوسينوس. دونك عاودوا شوفوا لي فيديو بريسيدونت وين اون تريتي لو بلان انكليني كيف عرفنا. دونك قلت تي 1 اللي هي تي سي ايغال ا سي 1 باراليل بلس بي 1 باراليل اللي هو ام 1 جي سينوس الفا و C1 perpendiculaire, c'est quoi? C'est P1 perpendiculaire, يعني M1G cosinus alpha. قبل ما نجوزو la deuxième loi, هنا comme on a la limite de l'équilibre, le C1 parallèle ou le C1 perpendiculaire, je peux les relier par le mu S. C'est C1 parallèle sur C1 perpendiculaire. نروحو la deuxième loi. P2 parallèle يعكس هاد الزوج, donc M2G sinus alpha, c'est égal à C2 parallèle plus T2 اللي هو T ou C2 perpendiculaire يعكس P2 perpendiculaire اللي هو M2G cosinus alpha. De plus, mu S c'est aussi égal à C2 parallèle sur C2 perpendiculaire. Donc هنا شفتوا لا رومارك تاع من قبل لو كان عندي ان اكس ونخدم C2X, C2Y, تما ندير دي فالور ابسولو باسكو هادوك سي دي كومبوزونت يقدروا يكونوا بوزيتيف يقدروا يكونوا نيجاتيف. دونك كوم دابيتود كي نكمل لي 3 ايتاب تاعي représentation des forces, principe d'inertie ou le principe fondamental de la dynamique, projection est complété par soit le mu S, soit le mu D, soit le principe de l'action et de la réaction. Et qu'on a un système d'équations qui normalement fait le حل تاعي. Donc là il suffit d'identifier l'inconnu وين راهي. l'inconnu راهي هنا راهي تانيك هنا. alors نبداو بالعقل. donc نبداو بهاد la relation M2 G sinus alpha c'est égal دوكا نروحو بالعقل c'est égal à C2 parallèle.
C2 parallèle, c'est quoi? C'est mu S fois C2 perpendiculaire. Donc, le C2 parallèle, je le remplace par mu S fois C2 perpendiculaire, mais le C2 perpendiculaire, on le remplace direct bouge. M2G cosinus alpha. Donc, je répète, M2G sinus alpha, c'est C2 parallèle plus T. C2 parallèle, donc c'est mu S, fois C2 perpendiculaire, les M2G cos alpha. Donc, plus T, ça T. ما نحطش T هاو الفوق. نبدا بهذا c'est M1 G sinus alpha plus C1 parallèle. C1 parallèle هو تانيك c'est mu S. C1 perpendiculaire. Ça C1 perpendiculaire c'est M1 G cosinus alpha. Donc j'aurais pas dû faire le trait d'ailleurs, معليش. Donc باش نقدروا نكتبوا كلش en ligne droite. معليش de toute façon هاي l'inconnu تاعنا. Donc, le terme, je le mets de l'autre côté. Je peux diviser déjà l'équation par G. Simplifie ou G. Donc, de l'autre côté, où est M2, je vais le sortir en facteur. Où il prend sinus alpha. On a simplifié le G. Qui nous dit le terme là? Où est moins M2 fois mu S fois cos alpha. Mais le M2, on a sorti en facteur. Donc, il est moins mu S cosinus alpha. Égal. هنا M1 je le sors en facteur. واش يبقى لنا هنا sinus alpha. هنا يبقى plus mu S cosinus alpha. Donc finalement M2 ما حقيتش يعني même pas de l'espace les réservé. Donc directement c'est quoi? C'est sinus alpha plus mu S cosinus alpha sur sinus alpha moins mu S cosinus alpha fois M1. Donc, خديت هذا le terme نقسمو على هذا. هي l'expression littérale normalement لقيناها. C'est-à-dire dans un autre exercice وين الالفا لو كان جا الالفا différent à 45 degrés. لو كان الالفا كان par exemple 30 degrés ولا. هنا نحبسو. Mais هنا عندنا une simplification supplémentaire. ما تساوش بليك sinus de 45 il est égal à cosinus de 45 هو جذر 2 على 2 racine de 2 sur 2. حاب يقول هنا نقدر نخرج racine de 2 sur 2 en facteur ولتحت نخرج racine de 2 sur 2 en facteur on simplifie. Donc dans le cas de cet exercice برك ماشي toujours ديروه. De toute façon je peux pas simplifier دايما. Mais هنا comme هذا il est égal à racine de 2 sur 2. هذا c'est racine de 2 sur 2. هذا c'est pareil racine de 2 sur 2 ou racine de 2 sur 2. Je le sors en facteur تحت, je le sors en facteur الفوق, ou je simplifie. Ou je يبقى M2 c'est égal à quoi? 1 plus mu S sur 1 moins mu S fois M1. Donc, fait l'exercice, c'est l'expression finale. Donc, 1 plus le mu S c'est égal à quoi? 0,5 sur 1 moins 0,5 fois M1. Donc M1 c'est 1 kg. Donc M1 c'est égal à 1. Donc M2, 1 plus 0,5 c'est 1,5 et 1 moins 0,5 c'est 0,5. Donc 1,5 divisé par 0,5 ça me donne 3 kg. Donc une petite erreur sur les notations. Comme on a à la limite de l'équilibre, la masse M2 demande un M02. Donc c'est M02. Donc, ça veut dire quoi? Ça veut dire que nous avons une masse de 3 kg, 2,5 kg, 2 kg. Le système il fait توازن. Nous dépassons 3, nous 3,1 kg. واش يصرى la masse هذه تحبط وهذه تطلع. Donc, si vous voulez prendre une capture d'écran على هذه résolution, donc c'était quoi? J'étais en train de répondre à la question 1. Maintenant, je vais passer à la question 2. Très bien. Pour une masse M2 égale 5 kg. Donc, première remarque que je vais faire. Il a calcul M2, c'est 5 kg. Ça veut dire que c'est supérieur à M02. M02, c'est 3 kg. ما نقدروش نديباسيو 3 kg. هنا عندنا une masse M2 qui est égale à 5 kg. Donc on va étudier un cas dynamique. Ça veut dire que هذه راح تحبط
راح تتسارع للتحت، راح يكون عندها تسارع نسميه A2، وهادي تتسارع للفوق يكون عندها تسارع نسميه A1. مي A1 et A2 sont égaux au module. كيفاه متساويين؟ باسكو خيط قلنا عديم الامتطاط، الخيط هذا الطول تاعو فيكس ما يتجعدش، دونك هادي كي تحبط هادي تطلع معاها، يمشيو طول طون افيك لا ميم فيتاس et la même accélération. Donc pour une masse de 5 kg ou m égale à 5 kg, c'est lui qui le demande. Représenter qualitativement les forces agissant sur les deux masses, le ressort étant allongé de 1 cm. Et في الصح أنا pour moi باش العبد يتعلم يكون لوجيك دي فوا il y a des erreurs هكذا في les textes de l'exercice. Bon, ça peut arriver, il faut pas تانيك العبد يدخل في هذيك لا كريتيك معناه تاع معناه هذا موش قرآن. يقدر الإنسان كي يكون يدير l'exercice يدير une erreur, c'est fréquent. Mais أنا des fois même بهاد les petites remarques هادو دو rien du tout مليح ليكم تتعلموا منهم باش الإنسان يكون كريتيك شوية. قالكم pour une masse M2 égale 5 kg, représenter qualitativement les forces agissant sur les deux masses. Puisqu'on va représenter qualitativement تمثيل كيفي ما عندنا ما نديرو بلو ressort allongé de 1 cm. كان قادر يقول لنا représenter les deux masses كي يكون le ressort allongé في حالة كيفية. وقتاش نسحقوا l'allongement de 1 cm من بعد. دونك هنا من بعد يقول لك le ressort étant allongé de 1 cm déterminer l'accélération باسكو هنا راح نحسب. هو علاه راهو يقول هكذا. هاد المرة لو ressort عنده ان رول. هاد المرة قلنا راح تبدا هذه تتحرك، هذه تطلع، مي هذه كي تطلع واش دير؟ هذاك لو ريسور راح يتجعد معاها بيسكو يمسو ديال لو ريسور. سوبوزون لو ريسور هذا هاوي لا لونغور ا فيد تاعو نورمالمون يلحق لهنا خلاص، هذه سي سا لونغور ا فيد. دونك كي يصرى الخلل هذه تبدا تهبط هذه تبدا تطلع تدي معاها ريسور. دونك لو ريسور واش يبدا يدير؟ يبدا يجبد للتحت افيك اون فورس. دونك هنا كي نروحو نحسبوها نسحقو بشحال طلع، c'est-à-dire chaque position عندها une force TE différente. Donc قالكم كي يكون طلع بدلتا L tel que delta L c'est égal à 1 cm. هذا من بعد في الحساب اللي نسحقو في لا ريبريزونطاسيون كاليتاتيف ما عندنا ما نديرو بهذا. Donc maintenant je veux être logique quand je vais représenter. Donc هاد المرة قلنا نرسمو هذا كبير plus possible P2. Vous allez voir pourquoi. Parce que le P2, quand je vais le projeter, il y a une composante P2 parallèle, لازم تغلب les forces اللي راهم للفوق باش الكتلة تتسارع لتحت. Donc, en plus, il va donner une composante qui est perpendiculaire au plan incliné. هذه نسميوها P2 perpendiculaire. Maintenant, le P2 perpendiculaire, il est compensé par quoi? Il est compensé par la force de contact C perpendiculaire, ou sa composante perpendiculaire. Donc, il y a une force هكذا سميوها C2 perpendiculaire تعاكس هاد المركبة. En plus, il y a une autre force de contact هكذا. هذه c'est C2 parallèle. مجموع تاعهم C2. راكو تشوفوا هادي درتها صغيرة بزاف ما تكفيش تكومبونسي هادي. دونك لازم لها une autre force اللي هي لا طونسيون تاع الفيل. دونك اي اونكور جي اوبليي بليك ما راناش نخدمو ان كا ديكيليبر. دونك انا مانيش نحوس هاد لا فورس هاد لي دو كومبونسي ولازم المجموع تاعهم يكون صغير. دونك فوايك سي ان شيما كاليتاتيف ماشي اوبليجي نرسمو هكذاك. كي يقول لكم ريبريزونتي كاليتاتيفمون ميم لو كان ترسمو هادو كبار على هادو ما تحاسبوش عليها. مي لو بروبليم اللي راح يصرى سي كو من بعد توليو كي تشوفوا لو شيما فوز افي لامبرسيون كو هاد لي فورس يغلبوا هادي دونك راهي تتسارع الفوق يقدر يغلطكم هذا في الخدمه تاعكم. دونك مليح يكون الرسم تاعكم يتوافق مع الحركه الحقيقيه تاع الجمله. دونك هنا هذا باغ اكزومبل voyez que je lui ai donné à peu près 3,3 cm. هذا 1. هذا ما نديروش 2,3 باسكو يولي اكيليبري نديرو 2 سم. لازم هاد الزوج كي نجمعهم يكونوا صغار على هادي. دونك هادي سي كوا؟ سي لا طونسيون دو فيل. باغ كونطخ هاد لا طونسيون راح نعاودو نلقاوها هنا نسميوها T1.
دوكا هادي تغلب هاد الزوج وعلاه باسكو هادي يتسارع للتحت مي تي دو الفالي نرسموها كبيره شويه كوميم وعلاه باش تي ان تغلب هادو دونك تي ان تجبد للفوق دونك هنا مالا لو بوا لو كان نرسمو لو بوا كبير بزاف في الشيما تاعي يولي ماشي لوجيك تولي بي ان باراليل تغلب تي ان دونك بي ان ديكاليوه ما نرسموش هنا في السونتر نديكاليه شويه باش ما نبحركمش في لي فورس نقدروا نديرو هكذا هذا سي بي ان عنده اون كومبوزونت بي ان بيربونديكولار وعنده اون كومبوزونت بي ان دونك هادي نكتبها هنا باش ما نبحركمش بي ان باراليل ومن بعد دونك واش مازالنا كوم فورس مازالنا لي فورس دو كونتاكت مي لازم ديجا نزيد لا طونسيون الاستيك هاد لو ريسور راه يجبد للتحت نرسم اون بتيت فورس نسميها تي او اون بلوس دو سا كاين لا فورس دو كونتاكت دونك هنا لا فورس دو كونتاكت عندها اون كومبوزونت نسميوها سي دو بيربونديكولار تعكس هادي بيسكو الكتله هادي ما راهي تطلع ما راهي تهبط دونك هاد الزوج متعاكسين اون بلوس كاين تاني كون كومبوزونت نكتبها هنا باش ما نبحركمش سي دو باراليل لازم هادي وهادي وهادي كي نجمعهم يجيو صغار على تي ان لازم تي ان يغلب هاد الثلاثه دونك فوايي هادي تغلب هاد الزوج دونك لا ماس هادي تتسارع للتحت هاد القوه تغلب المجموع تاع هاد ثلاثه دونك هاد لا ماس تتسارع للفوق المجموع تاع سي دو بيربونديكولار و سي دو باراليل يعطينا لا فورس دو كونتاكت سي دو دونك هادي هي لا ريبريزونطاسيون دي فورس ماتنون جو باس à l'écriture donc حنا في الصح كملنا لا كيسيون 2 حنا دوكا نريبونديو الكيسيون 3 و 4 باسكو في لا كيسيون 3 و 4 قالكم سي دلتا ال est égal à 1 cm déterminer l'accélération احسبوها وزيدوا صيبوا لا طونسيون دو فيل وما تنساوش بلي كيف T1 et T2 عندهم le même module. Donc, la même écriture, on projette, ou là, j'ai oublié, j'ai pas encore écrit le principe fondamental de la dynamique. Donc, M1, c'est égal, ou là, pardon, donc je me suis trompé, sur la masse M1. Le principe, il donne quoi? P1 plus T1 plus, donc, AD, il y a tellement de force qu'on se trompe sans se rendre compte. J'espère qu'on a fait c'est C1 parallèle, C1 perpendiculaire et C1. Donc, c'est une erreur qu'on corrige. Donc, P1 plus T1 plus C1 plus la tension élastique, c'est égal à M1 fois l'accélération A1. تاني كاين دي فوا الناس ينساو روحهم يكتبوا هنا A وهنا A كي يروحوا يابليكيو على M2 ريغوروزمون سي فو هاد الشعاع ما يساويش هاد الشعاع ما عندهمش نفس حامل بار كونت عندهم نفس الشده دونك كي نبروجتي نقدر نكتب ا مي دان بوين دو في فيكتوريال نكتب بي 2 بلس تي 2 بلس سي 2 سي ايغال ام 2 فوا ا 2 بعد هنا قلت تعطيو لا فراز اون بروجيت سور دو ديريكسيون باراليل اي بيربونديكولار ا شاك بلان دو موفمون دونك نبداو Allez voir comment je vais écrire les choses. نبداو بلا ماس هادية قلنا هذا يغلب هاد ثلاثة بيقول هذا ناقص هاد ثلاثة يعطينا ام ا دونك تي 1 اللي هو تي موان تي او موان بي 1 باراليل موان سي 1 باراليل سي égal à ام 1 fois a ou سي 1 perpendiculaire سي égal à بي 1 perpendiculaire وهاد الزوج نقدر نكومبليتيهم هاد المره بالمو دي اللي هو دونك وليو نكتبها تحتهم باش نربح بلاصه نكتبها كوتي هي في صح سي اون تروازيام ايكواسيون سي سي 1 باراليل سور سي 1 perpendiculaire نروحو دوكا لا ماس 2 دونك هنا واش عندنا هذا يغلب هاد الزوج دونك بي 2 باراليل موان تي 2 اللي هي تي موان سي 2 باراليل سي ايغال ا ام 2 فوا ا الموديل معليش نسميه ا و C2 perpendiculaire c'est égal à quoi P2 perpendiculaire وهنا نقدر نزيد لهم مو دي تانيك سي C2 parallèle وراكو تشوفوا سي لو ميم مو دي لو كان هاد لو كونتاكت هنا و لو كونتاكت هنا جاو ديفيرون يولي عندكم مو اس 1 مو اس 2 مو دي 1 مو دي 2 هنا سي لو ميم مو كي نكملوا عندنا 6 ايكواسيون
حوس وراه l'inconnu. La première inconnue تاعي c'est l'accélération. دونك واش ندير نجمع هاد زوج معادلات طرف لطرف. شحال يصرا كي تجمعوهم؟ تي موان تي يروحوا. دونك واش يبقى لنا؟ نبدا بالتحت. واش عندي؟ يبقى لي بي دو باراليل اللي هو وشنو؟ ام دو جي سينوس الفا موان سي دو باراليل. وشنو سي دو باراليل؟ سي مو دي سي دو بيربونديكولير. بصح سي دو بيربونديكولير سي بي دو بيربونديكولير، يعني ام دو، يعني هذا جي كوسينوس الفا. تري بيان. دونك نعاود. دونك بي دو موان سي دو باراليل ها هو. بي دو باراليل باردون موان سي دو باراليل. Le moins t راح مع بلس t. دوك واش بقى لنا؟ بقى لنا moins te. Donc moins k fois delta L moins P1 parallèle, c'est-à-dire M1 G sinus alpha moins C1 parallèle. Mais C1 parallèle c'est mu D fois C1 perpendiculaire, ou C1 perpendiculaire c'est M1 G d'ailleurs cosinus alpha. Donc جمعنا. دونك نعاود باش فيريفيو وباش تبعو. جمعت هاد زوج اطراف. دونك تي موان تي راح، بقى بي دو باراليل ها هو موان سي دو باراليل اللي هو مو دي فوا لو سي دو بيربونديكولير. دونك ها هو. من بعد موان تي او يعني ك فوا دلتا ال موان بي ان باراليل موان سي ان باراليل اللي هو مو دي فوا سي ان بيربونديكولير. كي نجمع دو لوتر كوتي واش راح نلقى؟ ام ان ا بلس ام دو ا حاب يقول ام ان plus M2 fois A. Donc là, tout ce que je peux faire, c'est juste simplifier un peu. Donc A, ou شنو A هو كاع هذا مسامبليفيي مقسوم على M1 plus M2. On va essayer de simplifier au maximum. Donc هنا واش عندنا؟ عندنا M2G sinus alpha moins mu de M2G cos alpha. Donc déjà هاد les termes هادو ديجا نقدر نخرج حاجة كبيرة اون فاكتور. نقدر نخرج جي. ديجا نخرجو جي. دونك يفو خرج جي واش يبقى؟ يبقى ام دو سينوس الفا موان مو دي ام دو كوس الفا. نزيد نخرج ام دو لداخل بصح هاد المرة. هنا واش بقى سينوس الفا موان مو دي فوا كوسينوس الفا. دونك جو ريبيت. لو جي خرج داخل ام دو سينوس الفا موان مو دي ام دو كوس الفا. زدت خرجت ام دو يبقى سينوس الفا موان مو دي كوس الفا. دونك من بعد في هاد لي دو تيرم اللي بقاو جي راح برا. نزيد نخرج لو موان و ام ان اون فاكتور. واش يبقى؟ سينوس الفا بلس مو دي كوسينوس الفا. دونك هذا كاع. دوكا يبقى لو موان كا فوا دلتا ال وحدو. هذا ما خرجنا منو ني جي ني ريان دو تو. سي بور سا غلقت لا بارونتيز كبيرة. دونك موان كا فوا دلتا ال. L'expression littérale dans un cas où alpha est différent de 45 هذه هي. Mais حنا toujours عندنا une autre simplification صغيرة هنا. C'est que هاد sinus il est égal à ce cosinus, il est égal à celui-ci et celui-ci. Parce que alpha 45. دونك انا سينوس 45 نجي درت 2 على 2 نجي درت 2 على 2 نجي درت 2 على 2 كاع نجي درت 2 على 2. نزيدو نخرجوه برا واش يولي جي فوا راسين دو 2 sur 2. دونك لداخل واش يبقى؟ M2 fois 1 moins mu D. ومن بعد moins M1 fois 1 خرجت sinus alpha plus mu D moins K delta L sur M1 plus M2. هذه l'expression اللي عندنا كي الألفا هو 45 درجة. دونك كان نروحو نحسبو. دونك 10 divisé par 2 ça fait 5 racine de 2. دونك نعاود 10 على 2 5 في جذر 2 في M2 اللي عطاها لنا هاد المرة تساوي 5 في directement le D il est égal à 0,3. 1 moins 0,3 donc fois 0,7 moins M1 c'est-à-dire 1 kg. donc خلاص ما كان نكتبوه. 1 plus 0,3 donc 1,3 moins K c'est-à-dire 100 fois delta L qui est 1 cm c'est-à-dire 0,01. donc هنا واش راح يصرى؟ هذا في هذا يولي tout simplement égal à 1.
divisé par 1 kg plus 5, ça veut dire divisé par 6. Donc A, c'est égal. Donc, on va calculer à part 5 fois 0,7 moins 1,3. D'abord ça, fois 5 fois racine de 2. Moins 1 divisé par 6. Et ça me donne A, c'est égal à 2,43 mètres par seconde carré. Très bien. Maintenant, je vais prendre une autre feuille où je prends la comme question. Donc, question 4. Déterminer la tension du fil. C'est la plus simple. Donc, il est dit T de l'autre côté. T, c'est égal à quoi? C'est P2 parallèle. Donc, on a une réponse à la question 4. Moins C2 parallèle. Moins T dynamique ou la T. Ou c'est moins M2 fois A. Donc, je vais utiliser le A que je viens de calculer. Donc, P2 parallèle, c'est M2, G. Donc, c'est M2 fois G fois sinus alpha. Moins C2 parallèle, c'est-à-dire mu D, fois C2 perpendiculaire, c'est-à-dire P2 perpendiculaire, c'est-à-dire M2, G cos alpha. Moins M2 fois A. Donc, M2 يخرج en facteur. وهنا عندنا G sinus alpha moins mu D G cos alpha. نزيد نخرج G واش يبقى sinus alpha moins mu D cos alpha. Et bien sûr هنا خرجنا M2 واش يبقى moins. Donc هنا نقدر نزيد نخرج sinus alpha cosinus alpha qui est égal à racine de 2 sur 2 واش تولي عندي M2 fois G fois racine de 2 sur 2 fois 1 moins mu D moins 1. Donc, si je calcule, M2, c'est égal à combien? 5 kg. Là, on va calculer d'abord ce qu'il y a à l'intérieur. 1. Donc, mu D, c'est 0,3. N'oubliez pas. Donc, 1 moins 0,3, c'est 0,7. Fois racine de 2 fois G qui est égal. Donc, on va sortir ici. Donc, fois. Donc, je reprends 0,7 fois racine de 2 fois 10 divisé par 2 moins A, c'est-à-dire 2,43 fois ça, c'est-à-dire 5. Ça me donne 12,6 newtons. Bon. Je vais faire une petite remarque qui est techniquement l'exercice. Classe. حسبنا A, حسبنا T. Ce qu'on va faire une fois que حسبنا T بهذه la relation, on va le vérifier. Est-ce que c'est le même بهذه. C'est pour confirmer les résultats تاعنا. واش ندير نعاود ناخذ la première. قلت هنا خدمت بلا deuxième. ناخذ دوك la première اللي فيها T. Donc T égale, on découle de l'autre côté. Je vais avoir M1 A plus TE, c'est-à-dire K delta L, plus P1 parallèle, c'est-à-dire M1G sinus alpha, plus C1 parallèle, c'est-à-dire mu D, C1 perpendiculaire, les voies P1 perpendiculaire, les voies M1G cos alpha. On va simplifier, directement. Donc T, c'est égal à quoi? M1 fois A, mais M1 c'est 1 kg, donc directement A 2,43, plus 100 fois 0,01, yani plus 1, plus 1 kg fois 10 fois sinus 45, plus mu D, c'est-à-dire 0,3, fois 1 fois 10 fois cosinus 45. 12,62, donc c'est approximativement 12,6. Bien sûr, ما لقيناش soit كيف كيف وعلاه parce qu'on n'a pas pris كاع les chiffres اللي كاينين après la virgule. لو كان هذا نحطوه في la mémoire de la calculatrice ونخدموا به نلقاو exactement le même résultat. Donc بهذا
نكملوا la résolution تاع l'exercice 16 اللي يحب ياخذ دي كابتور d'écran نعاود نجوز له واش كتب. دونك هذا c'est la résolution de la question 1. بعد question 2, 3 et 4 et la fin. دونك نقول لكم بهذا يعطيكم صحة والسلام عليكم.